جی خبر شامل کرینے جناب ملتان توں، S D P Saraikistan Democrat party, جناب چیئرمین رانا فراز احمد نون صاحب اور بہت سارے دوستاں دے نال ملاقات۔ اور جناب ساݙے نال موجود ہن جناب فیاض خان جوئیہ، وہاڑی S D P دے صدر فیاض خان جوئیہ صاحب، اور انہاں کولوں پچھدے ہیں کہ اے انہاں کوں سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے اندر شامل تھی کے کیا محسوس کریندے پن اور آوݨ والے الیکشناں دے واسطے انہاں دیاں کیا تیاریاں ہن۔ جی۔ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙا اپݨا میزبان رضوان حسین اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز۔ اور اساں شامل ہیں جناب secretariat S D P Saraikistan Democrat party دے ملتان دے وچ۔ اور ساݙے نال اڄ ماشاءاللہ بڑی خوبصورت ہستیاں، بڑے خوبصورت ساݙے سرائیکی وسیب دے مہاندرے اڄ ساݙے نال ہن۔ اور ایں ٹائم ساݙے نال موجود ہن جناب فیاض خان صاحب جوئیہ، وہاڑی توں، وہاڑی دے صدر ہن۔ اساں انہاں نال ڳالھ مہاڑ کرینے اور انہاں کوں پچھدے ہیں کہ اتھاں آ کے تہاکوں کیسا لڳا ہے اور تساں سرائیکستان ڈیموکریٹ پارٹی کوں کیویں محسوس کریندے پئے ہو؟ جی، السلام علیکم سائیں۔ جی، وعلیکم السلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ محمد فیاض خان جوئیہ سائیں۔ ملتان سیکرٹریٹ وچ موجود ہیں سائیں۔ مختلف دوست آئے ہن ساݙی دعوت تے، خان نعیم خان ڈار صاحب، فہیم خان صاحب، انہاں دا شکریہ ادا کرینے، رانا فراز صاحب نون صاحب، سارے دوست کراچی توں، لیہ توں آئے ہن، انہاں دا وی شکریہ ادا کرینے۔ ٻہوں اچھا محسوس ہوندا پیا اتھے آ تے، اور انشاءاللہ اساں آوݨ والے وقت وچ بالکل اے صوبہ سرائیکستان وی بݨا کے رہسوں، اور آوݨ والے وقت وچ اساں اپݨی پارٹی نوں، اس نوں کامیابی اور اچھے جی، فیاض خان صاحب ݙسیندے پن کہ اساں اپݨی پارٹی کوں وی مضبوط کریسوں۔ اچھا، اے ݙسیسو کہ تہاݙا وہاڑی دے وچ ایں time S D P Saraikistan Democrat party دے حوالے نال وہاڑی دے وچ تہاݙا کیا ورک چلدا پئے؟ الحمدللہ، بہت زبردست، میلسی، دوکوٹہ۔ ہیلو گائز، سبسکرائب کریں میرے اس چینل کو اور پاس میں بیل کے آئیکن کو دبائیں تاکہ آپ کو مل سکیں میری اپڈیٹس سب سے پہلے۔